عسب كشكت كيده باصع كزاور كيده من دفرا حوي نير من دفرا ابتي عبد مالالس نيره كودو فلاس خيده عدو خالات راح ديك تقول عدو خلاص انا عفن ما عرزا خيده ما اتوت كل 9 اللهم دق 9 انا ايدن اب ايدن تكتما سلازي تيرتراس عدي يا بملا سلازي لوج اوت تملس انا 9 سي عرزا نيري اسمرا شو عتعمل نير تمايري 9 كسا كل 9 ماركاتو كوميدر شق نيري ماركاتو كوميدر شق نيري زيتون ارانش شق نيري ماركاتو سلسة 9 كما اتوت نيري زي عرزا كد عرزا سوا نير داغو شابو ديغا ابو نيرا معت كرمتجي عرزا حما عد نبرت تحنتي ماي شجر العرزا ما شجر له حجي ديغا لاتهم صبات ديغا سرحم لهم حجي حريتي جن حجي ماي نيرو تختما زاتو حريتي بامب زغبرلك حريت نسات نيرنا بعرزا حجي صاريهم دو اتصاري دو تاي سواغي نيرو باسكيت مع فوليبول معتم قصات دق عرزا اللهم دق عرزا دق عرزا اللهم دو فوليبول ماني راح كنت قال نيرو فوليبول كذا ناشتو 9 معتم فوليبول معتم قصات نيرو جين فوليبول قدم صواتهم سوا داغوشا ستيون داتو سانيراتهم عرزا اللهم دق عرزا سكنت لهم حدا غبر لي دق عرزا فوليبول معتم قصات خكن دغلهم زخونو كك دق عرزا كن دغلهم زخونو يرو لوغ اوت يا حاجي عرزا متكاري حاجي ري حاجي زود عرزا سي از لوغ اوت سي لوغ ان غبر راس كبجا 9 نيره سايت ولد كان يركض خونجي ما اتوت نيرو بتي ونسرح نيرنا ناي هايوي صرغيا نعر نيرنا نماي دما زخيد ني حواصو دمص غلي بسغاب حواصو دمص نيرنا صرغيا نيرجعو نتي صرغيا كاناليتات كيبالاشو نعري كاب حواصو كساب مقلقل ماي دما نيو نخي نيرنا كرمت ጨፈቃይ كند ጨፈቃይ ጫማ ሳይገብረልና ጨፈቃ ምድገለ ጎማ ግትገብር ጨፈቃ ሳአነና ሁሉ ኮንጎይ ጨፈቅፋ ንብል ገለመለ ወይ عرزا كرمت خف عرزا كرمتي ابتي كوحتي عدت حاش كوحي تصصري ابت عدت حاش لوج اوت جسي لوج انس لوج اس 9 ساعه من يرك انا ابوسي ما اتشامنا كفل وينس ما اتوت كيد نير قال عن يرك حجي ساعه ኤርትራ ንሕና ብዛዕባ ኣዝያን ክንዛረብ ከለና ብዛዕባ ኤርትራ ኢና ንዛረብ ዘለና ከም ማእከል ፖለቲካ ግን ዝባሃል ኣሎ ማእከል ፖለቲካ ማእከል ስሕበት ፖለቲካ እቲ ኣስመራ ከም ማእከላይ ቦታ እዩ ናይ ፖለቲካዊ ማእከልነት እዩ ዝብል ከም ኩሉ ናይ ከተማታት ዓለም እዩ ናይ ከተማታት ዓለም ኩሉ ግዜ እትኦም ከተማ ዓቢ ማእከል ስሕበት ይኸውን ማለት እዩ جيت مأكل بوليتيكاوي صحبت እቲ ፖለቲካዊ ስሕበት ኣብ ተስማራን ብል ማናቱ ስርዓት ግደፋዊ ዘሎ ርእሰ ከተማ ኣውስሎ ዘሎ ሕጂ ኣብ ተኸባቢኡ ዘሎ ከባቢ ስመራ ዘሎ ቀጥታ ተጸለውቱ ይኾኑ ለውጥ ክመጽእ ኮይኑ እቲ ከባቢ ስመራ ዘሎ እውን መሰረታዊ ለውጥ ክገብር ክኽእል ኣለዎ ኣብ ጫፍ ለውጥ ገይር ማለት ወላ ሓንቲ ክገብር ኣይክልኒ ለውጢ ኣብ ዓለም ዝመጽእ ኩሉ ግዜ ከተማታት እዮም ኣብ ኢራን ሕጂ ንሪኦ ኣለና ቴሄራን ሰላማ ሰልፊ ጽዑቕ ገብሩለው ኣብቲ ማእከል ከተማ እቲ ቀንዲ ርእሰ ከተማ ንሱን ተዘይተንቀሳቀሱ ንሱን ተዳለውጡ ተደገይሩ ናይ ተሓሳስባ ፐሪፈሪ ዘምጾ ለውጢ ወላ ሓንቲ የለን እቲ ማእከል ኣስመራ ስለ ዘሎ ማእከል ቦታ እዚ ሕጂ ጽባሕ ክቕየር ይኽእል እዩ ጽባሕ ናብ ካልእ ቦታ ከይድ ይኽእል እዩ እስጋብ ሕጂ ግን እቲ ፖለቲካ ማእከልነት ኣስመራ ከባቢኡ ንብሎ እዚ ማለት ግን እዚ ባህርያዊ ፓሪስ ፖለቲካዊ ማእከልነት ናይ ፈረንሳይ እቲኦም ኤሊት ዝበሃሉ ኣብ ፓሪስ ሃትረክብ ጀርመን ተኸይድካ ኣብ ፍራንክፈርት ቀንድሎ
برلين كأن تمثالي جين فرانكفورت يو جرمن كندنا يقطع بانا كله إيطاليا تمسكها ميلانو لا روما لا كند جين روما يوسانيد عاد إنجليز حيتكا لندني أمريكا حيتكا واشنطني إتي بوليتيكا بيجي في الطرف تبي تمنجس صلوا ويد في الطرف نزين زرار بولينا إتي تحسس بهم أزيان جين بزعبا ملئتي إرترايت زارب ناي حدا دقود فوي يقولوا ناي حدا نسخة أنا شافي أنا نشتي تحشن سرايت راح نتلكا بريفر نبلكا تسفو تسعين دشان حمشاك فليركا دارقا مساطينا نسخان بزح في ناس 3 عامات 4 عامات يدلنا هجي تسفو دارقا مساطا أنا أيو إيه دخول مالتي أي خاي دخول مال تسفو حجي أسرع له براتوان ودسان عفر له ودسان عفن السو أنا وان عدي وان هاجر انتيلو ود ما أكل خون أنا ودسان عفن أي سنة عفيت راح أخبرت له 5 درار إذا بريفر نقوله دك سان عفن أبنت دكتور هابتوم الله دكتور هيجي غير له ديلو أبا لحواتك أزان راح تكون أبت مرحنتي دكتور هابتوم ودسان عفي كأندي كابتوم نحواتك أزان أمر حين الدولين أبنت أب إسرائيل زلو إذا سبزي ود ما أكليو أتحساسه نسو بزعبات بوليتيكاو ما أكلنته صارت غيري زارب أسمرا ناتيا ناتيلو ود أسمرا خوينيو مالت بوليتيكاو ما أكلنته نزار دلنا درار ود سنعفي دي تطوي درار جين كاب دك أمحرة كمان نقادو دك أمحرة كمان هيبت صحني درار كابتي أكلوك زي تبهال عالم الله إذا بريفيري نبلو مالتي هذا سبعنا بلينا ينتيلو ناي بلين راح تقدسن تيلو بريفيري نبلو هذا تقرأ راح ينو ناي تقرأ راح تقدسن تيلو بريفيري نبلو هذا عفار يلو ناي عفار راح تقدس بريفيري بال ناي هاجر ملتي نازارة من هنا بزعبة هاجري نازارة أنا ناي قبيلة يطرح ينتيلو ناي قبيلة ونبلو 9 أنا شعور 9 شامنا كفلي نيرة 9 9 كفلي 9 كفلي نيرة نعفا خيدا شعور 9 نعفا نيرة سلسة ترديكا دو أي راح يجي لوج إن بلا لوج أوت سلسة ساود عرزها ود رأسي كيدانا ماريم يخصها ود رأستاتي كابتوب كند دك هاجر حماسيني رأسي غير مريم ازي كيدانا مريم ناي عرزا مسع زغا ناي قطا موسوبو زنبر يا كمان نابنت ناي هاجر حماسين عرزا بمولو نزغاش سغا مولقي دمبلاس دم حضر زنبر يا كيف كساب عبل دلو سوال قايس داو عرزا خوينو محضرو نيرو سغا بغاش دو خدو مالتي زكلو عرزا خوينو محضرو نيرو كابوخا مس حماسين كاواسو نيرو سلز ود عرزا ود راس خلخاس انتي خا وانا خلخاس انتي ابي خا صاغا خيدلا سوادا غشخا قلطيمكا انبح زيت بلاس مارا مزيكا مايدما ملكي عداغا مايدما وعيلو أسمرا زي كيد من اللوسكي كبتي زعبي عداغا مايدما يدلو زغلو كاب غاش كاب عبل كاب قحينات بيلو مايدما موصو كاب دنبلاس كاب كيبو من أبي يخدو أسمرا خدو سلمتا أسمرا خدو كاب مايدما انت يوم تقول لهم انا جريمي كو زبلني انت عين دنقرنا يزلكم كو جريمي زبلني دنبلاس بمنصرا جيروم كرن مصو عداغا دك دنبلاس ككند قالو خونو صغاباتات حجس انت يوم تقول لهم لوجين كاي راح تردي كارلو دي تحسب
እዚኦም ደቂ ሰራይ ኮ ቁሩብ ፀቀፀቀ ሕዱ እምበር ቀረባ ምድሓን እዮም ይሕሹ እዚኦም ሰራይ ዝበሃሉ ይሕሹ ቁሩብ ደቂ ምድረ ባሕሪ ቁሩብ ትምክሕትላት ኣብ ምድረ ባሕሪ ሓማሴን ኮንፊዝ ኮይኑ ሓደ እዩ ምድረ ባሕሪ ማለት ሓማሴን ሓደ እዩ ሓማሴን ነይሩ ምድረ ባሕሪ ነይሩ ሓማሴን ተቐይሩ ሓደ እዩ ሓማሴን ምድረ ባሕሪ ማለት ሓደ ቃል እዩ እዚኦም ከፊኦምና ዘሎ እዚኦም ኣከሎ ግዛ እዮም ኣከሎ ግዛይ ቀቢላ ብፍፁም ክርድኦ ይክእልኒ ንሶም እዮም ከፊኦም ዘለዉ እዚ ሰልጠንን ድራርን ዝመርሕዎም እዚኦም ህጃ ደቂ መሓመድ ፃዕዳ ብሉ ኣለዉ እዚኦም ኣከሎ ግዛይ ይኸዱ ኣለዉ እንተቐረብካዮም መሊፆም ይኸዱ ደቂ መሓመድ ፃዕዳ ዶ ትግሬና ዶ ደቂ መዓውያና ዶ ብሉ ከለሉ ኣለዉ ከለዉ ንሕና ትግሬና ኣዴና ቦና ትግሬ ከምዚ ማዕበል ትገብሮ ዘሎ ስለዚ እዚኦም ኣከሎ ግዛይ ዝበሃሉ ፐሪፈሪ ንሶም ምድረቡር ቃብልኻ ኣዱሊስ ናና ምድረቡር ብልኻ ወላ ሓንቲ ዓጋመ ምንታይ ዓጋመ ምዃን እንታይ እየ ንሶም ሱባጋዲስ ኣድቦም ሱባጋዲስ ጌር ካብቲ ደቂቀ እስጢፋኖስ ዝበሃሉ ንብለው ውሕዳን ትፈልጦም ዶ ደቂቀ እስጢፋኖስ ከምኣ ክብሉ እዮም በይኖም ተሪፎም 7 ገዳም ጥራሕ ኮይኖም ተሪፎም ከምዚ ሕጂ በዓል እዚ ከባቢ ሰንዓፈ ዘለዉ ደቂቀ እስጢፋኖስ ዝበሃሉ ኣለዉ ኣብኡ ፀጊዕ ሒዞም ውሕዳት ኮይኖም 7 ገዳም ገለ ሒዞም ተሪፎም ንሕና ደቂ ኣቡነ ወስጣጤዎስ ኢና ኣቡነ ወስጣጤዎስ ካብ ቆሓይን ጀሚሩ እዚ ኩሉ ገዳማት ዘስፋሕፍሐ እዩ ስለዚ እቲኦም ደቂቀ እስጢፋኖስ ቀደም እውን ድቑቃት እዮም ፀበብቲ እዮም ውሕድ እዮም ዝሓስቡ ኣይትተንክፎና እዮም ዝብሉ ክንገድፎም ኢና ብቲ ዓጋመ እንተተረዲዎም ፅቡቕ ነው ንሕና ፀግዒና ክንከይድ ካብዚ ኣይንሓልፍና እንተኢሎም ኣብቲ ገቦታት ናይ እምባሶይራ ኣብቲ ጥቕኡ ንገድፎም ፀገም ኣይኮኑ ኣብኡ ፅግዕ ኢሎም ነብሩ ድኽነት የሳቆዮም ኣብኡ ኣይስፋሕፍሑ ኣይኮኑ መፍቶ ቀቢላታት ኾኑ መጋበርያ ቀቢላታት ኾኑ መፃወቲ ቀቢላታት ኾኑ ከምዚ ዶክተር ኢብራሂም ስራጅ ዝበሎ ማለት እዩ ትፈርሓና ይኸን ኣከሎ ግዛይ ኢሉ ደቂ ኣከሎ ግዛይ ካብ ዓሳውርታ ክፈርሑ ካብ ዓሳውርታ ክፈርሑ ትፈርሓና ይኸን ገሊሉ ሓደ ጠስጣስ ዝኾነ ዶክተር ኢብራሂም ስራጅ ዓሳውርታ ብል ሓንሳብ ጀብየ ብል ኣንፈቱ ጠፊዎ ዘሎ ቀቢላ ኣላ እዚ ይመስል ቴንኪዩ ሎግ ኣውት ስለዚ ሎጊን ቀይራ ሽምካ ሎጊን ቀይራ ሓደ እዩ ንሕና ብዛዕባ ሃገር ሓማሴን እቲ ሓማሴን ክሰምዑ ከለዎም ቁሩብ ጌጋታት ተገይሩ ነይሩ ግን እቲ ጌጋታት ግን መሰረታዊ ጌጋታት ኣይኮነን ናይ ስምዒት ጌጋታት ንሕና ትንሳኤ ምድረ ባሕሪ ዶ ንሕና ደቂ ከምዚ ዶ ንሕና ከምዚ ዶ ኣትከመልጋ ዶ ሓደ ስድራ ቤት ሓደ ህዝቢ እዩ እዚ ይመስል ማለት እዩ ስለዚ ቴንኪዩ ሎጊን ኣጋእዝያን ኣግበራ ሪኢኹማ እንዲኹም ኣብቲ ግዜ ፅንክርቲ እኮ ደቂ ሰራይ እኮ ኣሲሮም እዮም ምስ ሓማ ሪኢኹሞም ዶ ትግርኛ እኮ ኣብዚ ሰዓት እዚ ፅንኩር ግዜ ዝኾነሉ ዘሎ ሲ ደቂ እዚኦም ሰራየ ሪኢኹሞም እዮም ማለት ንሕና ሰራየ ባህል እኮ ነውሩ እኮ ይኮነን ንሕና ናይ ሓደ ከባቢ እሱ ፀገም ኣይኮነን ኣተሓሳስባና ኢና ንቕይር ደሳለ ሃብታይ ምስተኣስ እዚ ናይ ሽግር ምሰጋ ኣብዚ እዚኦም ቀቢላታት እዚኦም ደቂ ሶማል ዳሩድ ደቂ ሶማሊላንድ እዚኦም ደቂ ኣሕመድ ግራኝ ማለት እዩ ዕግርግር ምስ ፈጠራ ኣብዚ ሽወደን ኩላ ወዲ ምድረ ባሕሪ ኩላ ከቲታ ያኮ ኣብ ጎኒ ደሳለ ያኮ ከቲታ ዓወት ካራ ኣይትገድፍ ገለይ ትገድፍ ንሕና ከም ዋዜማ ዋዛዕ ዳጋ ጌርና ሕሊፍና ንህቦ የለና ወዲ ትግርኛ ዝበለት ስለዚ ቀደም እውን ኣነ ቅድሚ 3 ዓመት 4 ዓመት ንሓደ ከምኡ ኢለ ነይረ ተጠንቀቑ ኢለ ነይረ ንሓደ ቅድሚ 4 ዓመት ቃልሲ እዚ ወዲ መድረ ባሕሪ ከይሰመረ ቃልሲ ዝመፅእ የለን ኢለ ነይረ ደቂ ኣቡነ ወስጣጤዎስ ኢና ብዛዕባ ኣቡነ ወስጣጤዎስ ካል መዓልቲ ከስፋሕልኩም እየ እንታይ ከም ዝኾነ ሕጂ ደቂቀ እስጢፋኖስ ኣሎ መዕገርገርቲ እዮም ደቂቀ እስጢፋኖስ ኣብቲ ዓጋመ ውሕዳት ኣለዉ ኩሉ ግዜ ዝዕገርግሩ ካብ 15 ክፍለ ዘመናት ሒዞም ሽግር ዝፈጠሩ ኣለዉ ኣዝነብሩ ኩሉ ግዜ ሽግር ምስ ፈጠሩ ሓይሊ ካ ይብሎም ኣብ ፀጋዕ ትገድፎም ኢሎም ምስ ጠመዩ መፁኻ ሽዑ ምስ ጠመዩ መፁኻ እዚኦም ደቂቀ እስጢፋኖስ ምስ ጠመዩ መፁና ፀገም ኣይኮነ
እዚ መስል ስለዚ ቴንክ ዩ ሎግ አውት ስለዚ ሪኢኻ ቁም ነገር ገይረ ማለት እዩ እዚኣ ንሽተይ ሓሳብ ወዲኤ ኢለ ነይረ ግን ንሽተይ ተፀቤስ ፍርቂ ሰዓት ቀሊል ኣይኮን ምክንያቱ ብዙሕ ግዜ ምርዳእ እሳይ ተበለልካ ሕራራ ተበልካ ንሽተይ ተፀቤን ንዓኻ እንተብርሄልካ ኢትስ ቬሪ ጉድ ኣነ ንሓደ ሰብ እውን ተረዲአ እኹል ኢና ሓንቲ ምሸት ሓደ ሰብ ከኣነ ካልእ ሰብ የረድእ እዚ ሓውና ሕጂ ሎግ ኣውት ንካልኦት ከምኡ ኣሕዋቱ የረድእ ኣነ ሓደ ይብል ቁሩብ ትመገድስ ዝንግርግር ኢልዎ ፀኒሑ ይኸውን ቁሩብ እየ እኮ ንሽተይ እኮ ድግፍ ኣቢለ እየ ስለዚ ቴንክ ዩ ሎጊን ኣጋእዝያን ከም ኣግበራ ስለዚ ሓደ እዩ ወላ ምድረ ባሕሪ በሎ ወላ ኣብኡ ክንበኣስ የብልናን ኣብቲ መሰረታዊ ዘረባ ክንርዳእ ኣለና ወላ ሰራየ በሎ እንዶ ፀግም ኮ ይኮነን ኣብኡ ሰራየልካ ግን እስኻ ነስ ኣብኡ ሓንጎልካ ይተፅብቦ ንሕና ዓዱ ፀገም ኣይኮነን ወዲ ሰብ ኣነ ሰራየ ናይ ቦታትካ ተፀኒሑ ሰራየ ምባል ፀገም ኣይኮነን ፀገም ኮይኑ እውን ኣይፈልጥኒ ፀገም ዝኸውን ካልእ ኣይምልከተንን እዩ ምባል እዩ ናይ ካልእ ኣይምልከተንን እዩ ንኻልእ ንዓይ ከምዚ ይኮነን ምባል እዩ ንሕና ብዛዕባ ምልእቲ ሃገር ኢና ቢቶው ንኣብነት ብዛዕባ ዓሰብ እዩ ዓሰብ ንጓና ሓሊፍና ትሚና ይህምና ብላሽ ኢና ተቃሊስና ኢሉ ኣብ ዓሰብ እዩ እዚ ኩሉ መከራ ሓሊፉ ዝሓልፎ ዘሎ ስለዚ ንሕና ቢቶው ደቂ ቢቶው እናበልካ ብዛዕባ ዓሰብ ኣይምልከተንን ትብል ተለካ ድንቁርና ጥራይ ዕሽነት ጥራይ ስለዚ እተሓሳስባካ ክርዳእ ክንክእል ኣለና እቲ ንብሎ እቲ መልእኽቲ ክንርዳእ ኣለና መሰረታዊ ተሓሳስባ ኣጋእዝያን ከዓኒ ብዛዕባ ዓሌት ኣይኮነ ብዛዕባ ሓደ ከባቢ ኮነ ብዛዕባ ውሽጣዊ ምሕደራ ኣይኮነን ኣጋእዝያን ብዛዕባ ሃገራዊ ተሓሳስባ እዩ ብዛዕባ ሃገር እዩ ሃገር እንታይ ትኹን ሕብረተሰብና ብኸመይ ክብርታቱ ይምለስ ካብ ባርነትን መግዛእትን ብኸመይ ይብል ካብ ፀቢባዊ ተሓሳስባ ወፅዩ ብዛዕባ ሃገር ከመይ ገይሩ ይሕሰብ ብዛዕባ ሙሉእ ህዝቢ እንታይ ይግበር እዩ ካብዚ ዝወፀ ግን ፐሪፈሪ ይበሃል ማለት እዩ እዚ ኣይትምልከተንን እያ ዝብል ፐሪፈሪ ትብሎ ንኣብነት ኣነ ናይ ሰራይ ጥራሕ ትምልከተን ትብል እሱ ፐሪፈሪ እዩ ኣብ ኣስመራ ኮይኑ ኣብ ኣስመራ ወዲ ኣስመራ ኮይኑ ኣነ ናይ ኣስመራ ጥራሕ ትምልከተን ትብል ኮይኑ ፐሪፈሪ ዝኸፍአ ፐሪፈሪ እዩ እቶም ዝኸፍኡ ክነግረኩም ኣብ ኣስመራ ኮይኖም ናይ ኣስመራ ጥራሕ ዝብሉ ምንም ናይ ካልእ ዘይፈልጡ ደናቑር ደቂ ሙሶሊኒ እቶም ዝኸፍኡ ፐሪፈሪ እዮም ደናቑር ማለት እዩ እቶም ዝኸፍኡ ኣብ ኣስመራ ዘለኦም ፐሪፈሪ ከፊኦምና ዘለዉ እቲ ኣብ ገጠር ዘሎ እኮ ፀገም ኣይኮነን ኮይኑ እውን ኣይፈልጥኒ ሽግር እውን ኮይኑ ኣይፈልጥኒ እቶም ፀገም ኮይኑ ዘለዉ ንፈልጥ ኢና ዝብሉ ኣብቲ ኣስመራ ዘለዉ ደቂ ሙሶሊኒ እዮም ከፊኦምና ዘለዉ ናይ መግዛእቲ ባርነት ዘለዎ እቲ ወዲ ሓረስታይ ግን ንእሽተይቲ ነገራት ኣለዎ ባህሉ ኣለዎ ክብርትታቱ ኣለዎ መሬት ኣለዎ እቲ ተሓሳስባ ምናልባት ዘወገንካዮ ይመስሎ ንግዚኡ ኖ ከምዚ እዩ ተልክያ ግን ኦኬ እቲ ዓዲ ዳ ዓዲ ቦታተይ ክብለካ ፀገም ኣይኮነን እዚ ሕጂ ናይ ሎሚ ርእስትና ንሳያ ስለዚ ንሕና ካብ ባርነታዊ መግዛእቲ ንውፃእ እዩ ካብ ናይ መግዛእታዊ ኣተሓሳስባ ንውፃእ እዩ ሓራ ንግበራ እዩ ሓራ ንግበር ካባይ እቲ ሓርነትካ ካባያ ትጅምር ናይ ኣተሓሳስባ ክላሪቲ ተገይረ ሽዑ በቃ ከምዚ ናይ ደሳለ ሃብታይ ኩላ ሰብ ብጣዕሚ ዘኹርዕ እዩ ብፍላይ ደቂ ሰራያ ማለት እዩ ብጣዕሚ ዘኹርዕ እዩ ብጣዕሚ ዘኹርዕ እዩ ንሕና ከም ዋዜማ ኣነ ትግርኛ ኣብ ኩሉ ደለ ትግርኛ ወዲ ትግርኛ ኢና ዓይ ዝብል እዩ ሓደ ቀቢላ ሓደ ፀቢብ ብሌናይ ደገለ ዝብል ዘይምልከቶ ጉዳይ ተንኪፍዎ እንታይ ምልከቶ ነይሩ ቀቢላ እንታይ ቀቢላ ኢልካስ እንታይ ሳይደብል ሕማቅ መዓልቱ ኢሉ ኣስፊሑ ድሓስብ ትነብር ወላ ሓንቲ ኣብ ከምኡ ወስሙን ኣደብል ኣይነበሮም ሓደ ቀቢላ ኣብ እንዳሻይ ፀኒሕካ ከምዚ ኢልካ ፖሊስ ሪፖርት ትገብር ተወድያ እንታይ ኢካ ምስኡ ትተራረቕ ሓደ ቀቢላ ንዓይስ ንኣብነት ዛውለታይ ከምዚ ትብል ኢኻ ከምዚ ትብል ኢኻ እንትዳ ኢልኒ ዋ እንታይ ሪፖርት ገብር ስእልናት ወሲደ ሪፖርት ገብር ምስኡ ደባእስ ክበኣስ የብለይ ምስኡ ተራረም የብለይ ዓዲ ሕጊ ዝነብር
نسو مسألة يبلون نعي أبزخونه قدنا صحيح خمسة خبلني حقيو مسألة يدلته يكبل سلازة أنا تحت قبر زلني سؤال وسيدة فيديو وسيدة ريبورت قبره تودي أبقى من حزبي تودي لايف كتاخف تودي ريبورت قبره نسا بيحبر سبس أو عزون كمزي كهرمان دليل يبل بوليس تسوى على أقل أوتوماتيكالي تحاز تودي مس أخذ تهرر مس حد قبيلات مس حد الدحورات كت مس أمك ساعة كبري بالكان بعيشنات بقرنات عقات عمي سمعتات كوم زبالة لن نايدا سالن تعصبت مسيا بحق مسيا بحق مسيا ما بحق خاطرات يعم مالتي نوازي ما بحق تدمز أون تايمز كون ولا حنتي تردكم وازي ما بحق تدمز وازي ما مسألة له دلية تخزارة قبيلة يبل دلية يبل دلية مسألة عبد مسألة هذا لنا سلن ندسال ني وازي ما عقاقيمو حدا قبيلة راس حدا خونه سبا عقاقيو نسون بعلو هيوتون قعدة يساني بخراج يرو بق تدبلوس تايمز كبرسكي هيوتو تدس انت ستود عبد القادر ديغليز بينا هيوتو سين عدلنيا خويني هيوتو دحينو بقلب بحماق كاران تدهرموس تايمز كونسكي انتايو كل خسارة وازيما خسارة نسو خسارة صدرو خسارة عدلنيا خويني جين anyway وازيما ون عدلنيا خوينو كخابو يحلفه تاسيرو خصي سلازي تطنقعو مالتي أب عد حقينا نبر دلنا عد مسألنا نبر دلنا زخوانة سب آني نزخوانة سب كهرم زخوانة كيساي علامة يبلي زخوانة سب نفسك تفتمزيو عد حقي لا بحقي انت تأقب رش بارا هو انت حبيبو بقلي كهرم هاريمو قام معلتيا معلتي ولا حنتي أنا ولا لوم اللي يتون ما يتحدر الظهر I'm not afraid of this أنا زفرح ونقرأكم قرأتوا أنا زفرح بارنا ترحي أنا كاب باريا خوين لوم ليت تحدر حارا خوين لومي ليت ما يتحدر بلص حارنت فوتو سبي حارنت زفوتو سبي كاب شيح عمت بارنت حنت معلت حارنت يدبل سلازي تطنقو كيتفرحو بفلاي جون قبيلات كفارا رحون كفتون يوم كان قتلك كان حردك قبيله هم يدحوري حدا ناباليون زبال بلينا يزبل عنتو ديبو نيرو كومي قبيله سب كومي مخنياتو نسو ولا حنتي واغا يبلون هيوتو ايفلطاني ميتو ايقدسو تأثيرو ايقدسو بزعبا صدرو ايقدسو مصاي هيوت يبلو قبيله مالت دحور مالتي دحور عليتاوي بارياني عرب مالتي سلازي قبيلة كفرحك يبلو نسو نعوي أتخوفو صباح مخا عن حد زاورتاي وين زخون ود تجرني تنكيفو قاسين زحدر قبيلة خايلن تفضل هذا لكم نحده ود تجرني تنكيفو قاسين زحدر قبيلة يلن فلطوا يام صبو غيرو مساي سمع معدهم نحده ود تجرني تنكيفو قاسينو زحدر قبيلة يلن أويات كجبرون تديكو يرام مالتي سلازي نكباريا احنا مثلا زنا حرنتنا زارب زلنا قبيلة مالت باري عرب مالتي اي كورن زبلن تلي يمسا باري عربي الكاني إلو أبزد مصتلي يمسا أنا خصوصا عايز أوعكم أنت تصوّع خا مثلا يوم هنا تبزمزيو دفلطات خوين تحساسبو دمات دبال الله حدا بلين زبل حدا سنحيت قبيله الله دمات دبال الله حدا عزيز بتيس دبال الله حدا كابزوم توقع عليتاوي قبيله كان يلو دم عزيز بتيس ويك الدمات كزارب دي عزيزه اسكرا ما نجوم ساعات اتحساسبوهم كوم سلو زخوني دنا اور سلو زخوني حجي عزيزه هريكم يا عزيزة نهلجي زي عزيزة زي أسحجي قبيلة حنت الدحرتيا
ኣምሶልያ ከዓ ክርስቲያን ተሓላቂት ናይ ክርስቲያን መሲላ መፅያላ ሕጂ ክርስቲያን ትፈቱ መሲላ መፅያላ ተደናግራላ እዚኦም ትግረሲ ንሕና እዚኦም ትግረ እስላም ብሎ ገለ ኢለወሲ ተደናግራላ ሓንቲ ለኽባጥ ያኮ ሓንቲ ፈገር ያኮ እዚ ዓዚዛ ካብዚኦም ተውቀ ገለ ትብል ቀቢላ እያ ሓንቲ ኣብቲ ኸረን ዓብየ ትብል ገለ ሓንቲ ድሕርቲ እያ ታቕያ ትገብር ሓሳዊት እያ ካብዚ ዝኸፍእ ሰብ ድሕሩ የሎ ክሕሱ ቃ መዓት እዩ ክትሕሱ መዓት እያ እዚኣ መደናገሪት ሕጂ ሓላይት ክርስቲያን ኮይና መፅያላ ካብ ኣብ ሰብደራት ቤተክርስትያን ተሰሪሑ ኢሉ እኳ ትዕዘምዝም ነይራ ኣብ ሰብደራት ቤተክርስትያን ተሰሪሓ ኣብ ውሽጢ ክርስቲያን ክቕበሩ እዮም ናይ ክርስቲያን ቦታ ክኸውን ሰብደራት እናበለት ትዕገርግር ዝነበረት እኳ ትግርኛ ካብ ጋሽ ባርካ ይውፁ ትብል ዝነበረት እኳ ዓዚዛ እዚኣ ጓሓፍ ፅልእቲ ጉስጉስ ነበረት እኳ ኣንጻር ትግርኛ ሕጂ ሓላይት መሲላ መፅያ ናይ ክርስቲያን ንሕና ክርስቲያንና ሰላምና ትብላላ ምስ ደማት ትበሃል ሓደ ቀቢላ ኣሎ ምሱ ስለዚ ዓዚዛ ንበተሓሳስብኡ እየ ትዛረቡ ዘለኹ እምበር ነቶም ስድርኡ ይኮንኩን ትንክብ ዘለኹ ኣተሓሳስባ ዓዚዛ ግን ቀቢላዊ ተሓሳስባ እዩ ድሑር እዩ መደናገሪ ታቕያ እዩ ብዛዕባ እዚ ኢና ንዛረብ ዘለና ሕና ብዛዕባ እቲ ስድራ ቤት ኣይኮንና ክንደይ ለባማት ኣሎ ሕዋቱ ከይተረፉ ለባማት ኣሎ ብዛዕባ ይኮንና ንዛረብ ዘለና ሕና እቲ ናቱ ተሓሳስባ ዓሌታዊ ተሓሳስባ ወገናዊ ተሓሳስባ ንዓይ ዛውለታይ ድሌትኩም በሉኒ መሰልኩም ድሌትኩም በሉኒ ብዛዕባይ ክትብልዎ ትደልዩ ገዛ ከፍተልኩም ክእል እየ ኣብዚ ምፁ ምሳ ብዛዕባይ ክትብልዎ ትደልዩ ሳክት ኣብ ፀርፊ ገለታት ኢኹም ኣይኮን ግን ብዛዕባይ ስኻ ከምዚኻ ድሌትኩም በሉኒ መሰልኩም ገዛኹም ከፊትኩም ብዛዕባይ ድሌትኩም ተዛረቡ መሰልኩም ገዛኹም ከፊትኩም ዛውለታይ ኢልኩም ሼር ክገብረልኩም እየ ብዛዕባይ ትብልዎ ኩሉ ሼር ክገብረልኩም እየ ተዛረቡ ቪድዮ ክፈቱ ከምየ ዝገብራ ንትፈልጣና ብዛዕባይ ተዛርብዎት የስሓቀኒ ሼር እየ ትገብሮ ክሕረቁን ኢሎም ዛረቡ ክሕረቁን ኢሎም ዛረቡ ምሽ ኣነ ሼር ገብሮ ክሕረቁን ኢሎም ፃረፉ ኣነ ሼር ገብሮ ነቲ ዝሕርቁን ኢሎም ተሓስብዎ ኣነ ብዘረባይ እንዳኣሎም ተሓርቁ ዘለዉ ብዘረባይ እያ ኣነ ከዓኒ ሰብ ሓሪቆም ኢሎም ብዛዕባይ እንተ ዝኽሩ ኮይነ ኣፈይ ክሕዝ ኣለኒ ትም ክብል ኣለኒ ንኣብነት እዚ ዓዚዛ ብዛዕባይ ትዛረብ ኩሉ ግዜ ዓዚዛ ብዛዕባይ ከምዚ ተዛሪባ ኢለ እንተ ሓሪቀ ወይ ኮርየሲ ኣነ ትም ክብል ኣለኒ ጀማለይ ደይሒዝ ኣብዚኣ ፈረንሳ ነብር ኣለኹ ከም ስድራይ ትም ደይብል ግን ይዛረብ ስለ ዘለኹ ንሱ ይዛረብ ኣሎ መሰሉ እዩ ይዛረብ ዓዚዛ መሰላይ ክትዛረብ ድሌታ ትብል ብዛዕባይ ወሸለ ዘኪራትኒ ክሳይ ትገብረኒ እኮ ዘላ ተፋልጠኒ እያ ዘለኩ መሰብ መን እዩ ዛውለታይ ዝበሃል ገለ ክብል ዘኽታም መን እዩ ዝበሃል ሕጂ ዘኽታምሲ መለለይት ናተይ እኳ ኮይና ትፈልጥዋ ዶ ዘኽታም ገለ ክበሃል ከሎ ዛውለታይ እዩ ቤላ እዩ መላለይ ክልወካ ኣሎ መዘክርስ ክልወካ ኣሎ ዘኽታም በሉኻ ሽንጣር በሉኻ ባል ሓንቲ ሕጂ ንኣብነት ዘኽታምሲ መሓመድ ነይሩ እዚ ናይ እስልምና ፕሮፌት ድብልዎ ዘኽታም ነይሩ እዚ መሓመድ ናይ ሙስሊም ማለት እዩ ነቢይ ዘኽታም እዩ ነይሩ ሕጂ ኣነ እውን ዘኽታም ተኮይነ ቤላ ናይ ዝኩሉ 2 ቢልዮን ዝኸውን ህዝቢ ዓለም ዝኽተሉ ዘሎ መሓመድ እኮ ዘኽታም ነይሩ ኣና ዘኽታም ተነይረ ቤላ ኣይፍለጥኒ ታሪክ ክገብር ክእል እያቱም ሰባት መሓመድ ከማን ዘኽታም ከሎ ዓለም ዝቐየረ ኣነ ዋይኖት ዘኽታማት እኮ ተኣምር ገብሩ እዮም ዘኽታም ሰብ ተኣምር ገብር እዩ ዘኽታም ሰብ ተኣምር ገብር እዩ እንቋዕ ጥራሕ ከምዚኦም ምሻሎ ዓሌት ኣለካ ዓሌት ኣለዎ ወገን ኣለዎ እንቋዕ ኣይተባሃልኮ ጥራሕ ወገን ኣለዎ ዓሌት ኣለዎ ከምዚዩ ገለ እንቋዕ ይበሉኒ ጥራሕ ዘኽታም እንቋዕ በሉኒ ኣነ ከይፍ ትበኒ እምበርካ ኣነ ድፈርሓ እንታይ መሲልኩም ብሰንከይ ስድራይ ወይ ገለ ከይልከሙ ጥራሕ ትፈርሕ ብዘኽታም እንተኢሎምኑ ግን እንታይ ማለት ፀግዒ የብለይን ገለ የብለይን በይነ እየ ማለት እዩ ከም መሓመድ ከም ነቢ መሓመድ እየ ማለት እዩ ዘኽታም እዩ
ስለዚህ ቤላ ማለት እዩ ዓባይ ስም እያ ስለዚ ተኣምር ንገብር ኣይፍለጥ ዓለም እዚኣ ኩላ ጋእዝያን ነበራብራ ኣይፍለጥ ነብራትዋት ነቢያት ተኳኸሙ እዮም ኩሉ ግዜ ተስፋፅን ሕጂ ነቢ ተስፋፅን ነቢ ናይ ኣሕዋታ ናይ ህዝቢ ግእዝ ተስፋፅን እዩ ተስፋፅን ኣሕዋታ ጋዝያን ጥራሕ ዘይኮነስ ናይ ህዝቢ ግእዝ ነቢ እዩ ሃዋርያ እዩ ስለዚ ኣነ እውን ኣይፍለጥኒ ኣሰሮ ክስዕብ ክእል እየ ነቢ ናይ ጋእዚ ክኸውን ክእል እየ ዘኽታም እየ እዚ ስለዚ ክቡራት እንታይ መስልኩም ሰባት ክዛረቡ መሰሎም ኣነ ተዛረብኮ ሰብ ሓሪቑ እንተሓረቐ እብኒ ሽንድዋ ጓፅ ኣይገድሰን ንዓይ ብዘረባ ይተሓረቕ ኮይኑ ደንቆሮ ሰብ ጥራሕ ርእሱ ቴስታ ዲጋሊና ርእሱ ደርሆ ጥራሕ ይበኣ ይተሓረቕ ሓደ ደንቆሮ ዘይተማሃረ ሰብ በኣ ይሓረቕ ትምህርቲ ዘይፈልጥ ዘይተማሃረ ምንም ዘይፈልጥ ምንም ኣፍልጦ ዘይብሉ ኣብ ቲክቶክ ዝውዕል ሰብ እንታይ ይገብር ኣብ ቲክቶክ ዝውዕል ዘይፈልጥ ኣብ ቲክቶክ መፂኡስ ይሓረቕ ኣነ ክነገርኩም ኣብ ቲክቶክ መብዛሕቲ ግዜ ይዘናጋዕ ይስሕቕ እምሃር ገለ እንተሓሪቐ እቲ ሰብ ዝሕርቐ እንተኮይኑ ብሎክ እየ ዝገብሮ ካልእ መዓልቲ ከይሕርቐኒ መጣን ከምየ ዝገብሮም ዝኾነ ሰብ ተኣ ዝሕርቐኒ ገለ ከም ገለ ተኣ ኮይኑ ብሎክ ገብሮ ሰላም ገብር ሕጂ ዘየድልዩ ሰባት ብሎክ እየ ዝገብሮም ስለዚ እንተ ኣነ ዝሕርቐኩም ኮይነ ብሎክ ጌርኩም ንኽይዱ እንታይ እትኩም በኣይ ተሓርቁ ይሓርቁ በኣይ ይፀርፉኒ ገለመለ መሻኺኖት ስለዚ ኣብዚ ቲክቶክ ሰባት ሕርቆኹም ኣለው ብሎክ ግበሮም ሰላምኩም ረኸቡ ኣነ ክንደይ ብሎክ ትገብር ከማ እዚኦም ኣብዚ ዝፀርፉኒ ግን መሻኺኖት ንዖም እዩ ኣብዚኣ ምሳይ ውዒሉ ብዚኣ ምሉ ምሸት ኣምስዩ ምሳይ ዝፀርፍ እንተኮይኑስ መሽኪና ኣነ የደንግፁኒ ብጣዕሚ ኣብዚ ሎ ኮመንት ይፅሕፉ ትሚሎም ፅሕፉ ንዓይ ዘሕርቆ መሲልዎም ይፅሕፉ እዮም ስዩ ገለመለ ይፀርፉ ኣነ ከዓ ቤላ ይድወስዞ ምክንያቱ ኮመንት ዝገብር ሰብ የድልየኒ ፀርፊ ይኹን ገለ ይኹን ኮመንት ኣብ ቲክቶክ ኣገዳሲ ኢሎም እቲ ቲክቶክ ናትካስ ኣክቲቬት ክኸውን ኣሎ ዝፀርፉ ድዮም እቲኦም ዝንእዱ እቲኦም ፅቡቅ ፅሕፉ ኣይ ኤልዌስ ሪስፔክት እዩ ንዓኹም ኣይኮን ነቲኦም ኔጌቲቭ ሰባት የዘረባ ነቲኦም ኔጌቲቭ ከመይ ገይረ ፖዚቲቭ ቅይረ ነገር ዘሎ when there are negative energy people ማለት እዩ ሕማቅ ኔጌቲቭ ዘለዎም ኣተሓስባ ዘለዎም ኣብዚ ገዛ ተመፅኦም ኣይ ጀስት ኣነ ፖዚቲቭ የድርዮም ንዖም ክሕርቁኒ ኢሎም ዝፅሕፎ ኮመንት ኣነ ንዓይ እቲ ኮመንት ናቶም ነዚ ናተይ ናይ ቲክቶክ ገዛ ይዕብዮ ብኸመይ የድርዮም ስለዚ ኣይሪስፔክት ዛስ ዋይ ኮመንት ድሌቱ ሰብ ክፅሕፍ ኣሎ ወላ ብሳሚ ሽኮር ተሪኹምኒ ኣብ ናይ ሳሚ ሽኮር ሰብ ድሌቱ ይፅሓፍ ኮመንት እየ ዝብል ምክንያቱ ኣነ ይሕሪቀዮ እንትፀርፍ ሃሊ መሶሊ ክፀርፍ ይሕሪቀዮ ስለ ዝኾንኩ ብኸመይ ዳማ ሕርቅርቅቶ ከውፅኦ ኣለዎ ሓሪቁ ኣሎ ከውፅኦ ኣለዎ ከስተንፍስ ኣለዎ ክዕርፍ ኣለዎ ብሕርቅርቅቶ ክድቅስ የብሉን እቲ ክፉእ እንታይ እዩ ኣብ ቲክቶክ ዘረባ ሕሪቀዮ ድሓር ብሂወት ክመፅእ ከሎ እዩ ሕማቅ እዚ ደንቆሮ ይበሃል ማለት እዩ ስለዚ እንታይ ክትገብር ክንደይ ሰብ ዳሞ ተብል ነፍስካ ብላሽ ከተጥፋ ኣብዚ ኤሮጳ ህይወት ክትእሰር ገለመለ ስለዚ እዚ መስል ክቡራት ኣሕዋት ስለዚ እዚኦም ኣብዚ ኮመንት ፅሕፉ ብሉ እቲ ኣዘኽታም ኮ የግድሉ ወይ ሓሳብ ንመሐመድ ገለ ተዘኪረዮም የግድሉ እንታይ ይገብሩ መፅኦም ሕጂ እዚኦም ሙስሊም እንታይ ጀሚሮም ትፈልጡ ዲኦም እዚኦም ሙስሊም ዘኽታም ይብሉ ነይሮም ቀደም ሕጂ መሐመድ ኣዘኪረዮም መሐመድ እኮ ዘኽታሚ ገለ ምስ በልኮም ሰ ቋርፅዋ ጀሚሮም ሕጂ ዳርጋ 50% ወላ 80% ጎዲላ እያ እዚኦም ኣከሎ ግዜ ኣለዎ ጂ እዚኦም ፔሪፈሪ ናይ ኣከሎ ግዜ ባህቲ ሓጎስ ገለተ ኢሎም ዘኽታም ይብሉ ጀምሩ ኣከለዮም ቁሩብ ሕጂ ኣፃቕደ ብልዋ እቲኦም ክሳይ ግን የግድሉ እዮም እቲኦም ሙስሊም ቀቢላ ገለልካ ትሕርቆም ምሽ ይሓርቁ ድሓር ዘኽታም ገለብሉ ሽዑ መሐመድ ዘኽታም ድነይሩ ምስ በልካዮም استغفر الله سبحان الله ኢሎም የቋርፅዋ በርከ ረሲዖሞ ይፀንቱ ናቶም ነቢ ማለት እዩ እዚ ይመስል ሓቀይ ዲ ክብራት ተዋት ኣለኹም ዶ እዚኦም ቀቢላታት
anyway عزيزة خان هلا بزي عزيزة عزيزة بكستو هي هذا العجي زي ود حجي قفا بلالو ود حجي نزي صح عايدلو نعزيزة خرم تدليني أبيد خيد أبني ود حجي زخيد أبني ود حجي خيد نزي عزيزة تشفشفات تشفشف كشعو زولتاي زرقوم بلو شو زولتاي زرقوم زولتاي زي تاي مهن قبرو بلو شو تاي مهن قبرينا انتاي مهن قبرينا زولتاي بلو شو بزخونة زيتات زمسل كبرات واحد زي نحرنت زي you have to be very intelligent نقرات social media you have to use it for your وكساي نطق محاطو علو لك اب social media كتحرقوا يتمصو اب تيك توك تحرقوا انتلهم تيك توك دمسيسكم كاب تيك توك تقليو بأي كي تحرقوا بحد كي تحرقوا انتلهم زحرقوكم سبتلي تيك توك عازيكم سلام رقبوا وي صبو دحقوسهم سبات صبو حساب زلو سبات راح سمعوا نعي زحرقوكم تلي بلوك كيركم كيدو سلام قول وي نقولوني كان انت ديت تشكون خانكم زاولتاي بلوك نقبركا دلنا جين انتاي ما انتلكم نقولوني حدا قبروا لي بلوك قبركم بعلي قبركم كحجزكم كترحكم بعلهم كتقبروا يزقبأكا جين انا كحجزكم بلوك قبركم ابزمنا الحجي زاولتاي تحرق انيقا بلوك قبركا دلي جين اي قبرلين بلوك قبرن تبل حدا صحف لي بلوك قبركا تدلي حدا قبر لي زي بفقطك انا بلوك قبركا تدلي الله خدو يلا ولا حدا يلا رايو تسعة سبات الله ولا حدا سب بلوك قبرز دل سبيلا كبكا لو قاو تاراي سلازي ولا حدا سبيلا نابزي يوم ولا حدا سبيلا بكا بلوك خون دلي لوج إن كمان لو مهجي فلو غيري رو سكا حجي فلو كي قبر صانين حجي سلازي منا لو يلن رايو 87 صانيحم I don't know بلوك ديوم غيرم زخدو له 83 ورين يبلوكم الله اب تيك توك مزيكم انا نزخون السب كحرق الى ايزاربني نزخون السب كساقبري الى ايزاربني انا مسألة زارب ده حسبه زامنو له زرباي يخون يزبلكوا حسابون تمرت حزلون يمحلالف يتأكم يزبلكون هزبيون يزارب نو الزرباي يحرق انا يتبلو تليكم امنش ندوان قاعدو انت حريقكم عاجكم كيدو هزي من قاس عتا زولتاي ايتدكم لخا انا كغرمكم بينك زارب كله خيدي يدكم بينك زارب كله ايدكمني انت دا سبات اليوم تدك ساي غراج او بزح نغرات سايت خون مسبات كنت اليوم اي يدكم توتالي اكزوست خون مسبات كتمالالس زي حسابك زي تأم قلت بالمسحدة تبل مسحدة تدكم بين انت خوين يدكمني كم زي حجي دلقو معناته ناتشرالي تفلو ناتشرال هون كبرات عاد نلبات ما يتسمع هم جاساتي سلازي بينك زارك كله حسابي تميلس لدوحز نعي عيدكمني مليسو دا كذا يبرابر زاس واحد جس يعصو يبلموت ميلا اصل مالتي سلازي بينك زارك كله عيدكمني مس سبات اليوم بفلاي حسابهم دي كون زارو سبات اكزوست قلتهم علال دفوتو قالو كان بعليه سيف قال ده امسلو دحان دخون علال دعلو جنت ميلا حد رخله علال بعلال اجو مچنا عت بساك دي كون مصيم كمزدو اكيز دو غبرخا قالت اليوم جن I don't like it زن فاتيج مصاك دخام مصاك مناس دخامسي دخام كو خبرات وات ود سبز دكم اسيو زي امنلو زي قبولو نغرات زي كو نغرات كرخلو يدكم بر ود سبكو بتفطرو
حيل الأخول الله عبز خونا ساعتون ريجنريت تقدر تقلها أما خمسناتي أب حمل ماله ممر نيره أب إيرترا مالتي دارجة عشرة ساعات بير داي دمهرلو نيرو قلي جزي 10 hours ملو ليتي كندالو نحضر كيدك أصلا نحضرو الجزي نيرو ملو معالتك تمهر مالتي سلازي صقمي بلا أنا كسرح كاخلينا حنسب 24 hours ميل كسرحون قلي سلازي بناتي عقات عمو خوينو دحانا لو كساب حجي مسجنو سكار حجي دحاني حيلي كساب حجي أيقودلن كزارب خلي كمدر خلي بفلاي زين قبيلاتات قدس يندبلاني زين قبيلاتات بطعمي كيف دباني محقوس مقص زين قبيلاتات كزارب كله طرحن سلا بلن كيف يندباني يا هاد ما اقول ጨርቀን ደርቤን ዘኸዳ زين قبيلاتات جهاداويان زين كاتو قالك زين أوراجا خلوا بريفري زين عليتاويان كمز أفورك زولو كوي أفورك ابن أنا ببين أفورك انتاي تبلسك إذا السب كوكت كاتو خلو أنا قاسينا حدر قري لك أنا زين قبيلاتات كعقرقرا خلو قاسينا حدر اوكي زخونه ثانك يو زاول نايزوم قبيله انتاي دي تسقم امريكا دا صرفو امريكا يخدو ناغازان دا صلو افتي اغازان يوص ازين قبيله دا خاب سومالي لاند تمهارا نبلت زي غول غدايف ودي ابون اوسطاطيوس ازي ان قبيلات دا خاب سومالي لاند تمهارون والله سومالي لاند ريهم مدو إسرائيل هاجر كومي هاجر رابحي إسرائيل أفلطو هباتهم سومالي لاندي قبل اليوم جونوسايد يتفصيمو ماساكري كتماتاتهم بسيد باري تدبديبو كم حسوم يمتقاتي لهم بقى كم انسسا مالتي مسلم يمكو مسلم يمكن بمسلم حواتهم بدق صومال طفيهم كم حسوم بقى كم انسسا تقاتي لهم كتماتات دنبارا هرقسا خروت باربارا كم حسوم عينيهم مال قبل اليوم ازي زي بحال موت قتلت تفصيم شحشعتن سمانا شعتن تسعة قن سيد بار مداو إذا شعور الناس أنت جبؤهم تسعان حدا الناس نايلهم أوجهم جنوسايد يبلع لهم تفصيمه كم هاجر كوني جبا اتين مسلم هاجرات هاي يتقبلهم حسبوه مسلمين بمسلم تقاتلهم مسلم كلب مسلم ቋንቋ ሶማል ዝዛረቡ በቋንቋ ሶማል ዝዛረቡ ሕዋት ተቀቲሎም ሓደ ሃገሪና ሓንቲ ሶማል ዝብሉ ብሶማላውያን ተቀቲሎም በቃ ሞኸም ተኾይኑ ሓደ ሶማል ሓደ ሃይማኖት ሓደ ገለ ዝበሃል የለን ንሕና ሃገሪና ሃገር ነርና ኢና ሃገር ውንና ነርና ብፍቶትና ኢና ምሳም ሓቢርና ስለዚ ነፃ ኢና ካብ ሕጂ ነው ኢሎም ነፃ ውጆም እተን ሙስሊም ሃገራት አቤላ ዘይቅበሎም ስለምንታይ ቱርክ ዘይተቀበል ስለምንታይ ግብጽ ዘይተቀበል ስለምንታይ ስዑድ ዘይተቀበለቶም ስለምንታይ ቀጠር ዘይተቀበል ስለምንታይ ፓኪስታን ስለምንታይ ሚያንማር ብዛዕባ ፍልስጤም ከብሉ 30 ዓመት ደቂ ሶማሊላንድ መንግስት መስሪቶም ሽድሽተ ጊዜ ምርጫ አካይዶም ቁዋም አለዎም ሰራዊት አለዎም ፖሊስ አለዎም ገንዘብ አለዎም كل تيليكومنيكيشن علوم لأن عصرت حمشة بانكنا بانكي أبي أرترا حدا بانك إرترا راح تبدل عصرت حمشته بانك برايفت بانك له إنترنت كم دليت كارلو وده بالله ناي باربارا بنا إرترا عصرت اسفنا إرترا ناي بازعي أقول قلتي زخونة قبرش برايل
ሰጥመጥ ኢሉ ዝኸይት ህዝብሎም ሃገር ኣይኮናን ኢሎም ዓዶም ምህናፅ ኣይቋረፁን ሃገር ኣይኮናን ኢሎም ምርጫ ምግባር ኣይቋረፁን ሃገር ኣይኮናን ኢሎም ባይቶ ኣይዓፀውን እኳ ኩሉ ሃገር ዘብል ሙሉእ ኣማሊኦም 30 ዓመት እዚ ኩሉ ገይሮም ከብቅዑ ስለምታይ እንት ናይ ሙስሊም ሃገራት ዘይቅበልዎም ኣይገድሶምኒ ፍልስጤም ኮ መሸቀጢ እስራኤል ከኣኒ ኣፍልጦ ሂባቶም ንሶም ቀረብሖም ረብሓ ስለ ዝኾነ ከም ሃገር እዮም ዝሓስቡ እምበር ብሃይማኖት ብቀቢላ ኣይኮነን ሃይማኖቶም ሃይማኖት ሙስሊም እያ ሙስሊም ስለ ዝኾኑ ካብ ናይ ዳርፉር ካብ ናይ ዳሩድ ቀቢላ ቅትለት ኣይደሓኑን ካብ ሰይድ ባረ ቅትለት ኣይደሓኑን እስራኤል ምስተቀበለቶም ኩሎም ጓጭዋጭ ብሉሉ እንጂ ኩለን ሃገራት ተቀበላ ሕጂ ኩለን ግብፂ ንረብሓ ትብል ያ ሶማል ትብል ማቃዲሾ ትብል ቱርኪ ንረብሓ ማናቱ ፖርትላንድ ዝናይ ቅሬታ ዝናይ ባርባ ሶማሊላንድ እንተማዕቢሉ ቀይ ባሕሪ ንግዲ ክማቆል እዮም እቲ ሙሉእ መክሰብ ኣብ ግብፂ ዘሎ ኣይረኽብዎን እዮም ወደባት በርባራ እንተማዕቢሉ ስዑድ ዓረብ ከም ድሌታ የመን ከም ድሌቱ ይኮኑን እንሶም ብረብሓ እንዳሓስቦ ብስም ሶማል ድሑር ዝኾነ ሳከት ምዕባለ ዘይብሉ ቀርኒ ኣፍሪቃ እዮም ደሎ እስራኤል ግን ኣፍልጦ ሂባቶ ደቂ ሶማሊላንድ ኻኒ በሃገር ስለ ዝሓስቡ ናይ ሃገር ብሃገር ስለ ዝወዳደሩ መርሓባ ኢሎም ተቐቢሎም ንህለው ጽዮናውያን ኮይኖም ጽዮናውያን በቋራጭ ኮይኖም ደቂ አብርሃም ሕና ጽዮናውያን ኢና አይሁዲ ደቂ አብርሃም ኢና ስለዚ ንሕና ጽዮናውያን ኮይኖም በቋራጭ ጽዮናውያን ኮይኖም ረብሖም ስለ ዝፈልጡ ንሕና ከኣሆም ኢና ንብላ ጋዝያን ረብሓና ኢና ኤርትራውያን ቀቢላታት ግን ኣበይ ከሓስቡ ካብ ናይ ዳሩድ እንደም ጀቤ እንደም በኪሎሞም ጀቤም ቀደም ዳሩ እዚ ሰይድ ባረ ሶማል ዳሩድ እዩ ጀቤ እዩ ኮትፎቶም ሰይድ ባረ ስለዚ እዚ ሰይድ ባረ ዝበሃል ክቡራት ሕዋት እዚ ወዲ ዳሩድ እዩ ጀበርቲ እዩ እዚ ነቲ ሶማል ሓው ዘእትወላ ነቲ ሶማል ናይ ኩናትን ዕግርግርን ዝገበራ ኣዝዩ ጨካን ሰብ ንኤርትራ ሓጊዙ ብሎኻ ንኤርትራ ዝሕግዝ ነበረkom ምስ ኢትዮጵያ ክንዋጋኣሉ ኢኩ ንኤርትራ ዝሕግዝ ነበረ ፈቲዩ ዶ ይኮነስ ንኢትዮጵያ ክንዋጋኣሉ ኦጋዴን ሃገር ክገብር ንዓና ፈቲና ይኮነን ሓሊልና ይኮነን ሓሌት ብፍጹ ነበረ መጋበርያ ኮይኑ ንኢትዮጵያ ክነዳኸመሉ ንሱ ዓባይ ሶማል ክገብር ይመደቡ ሕልሙ ካሊ ንሕና ፈቲዩ ይኮነን ዓና ሓጊዝና ከይ ሓጊዝና ጽቡቕ ንመስግኑ ግን ንሶማሊላንድ ዘይሓልየሎም ስለምታይ ጨፍሊቕዎም ስለምታይ ቀቲልዎም ንህዝቡ እናቐተለስ ንዓና ሓላይ ንሶማሊላንድ እናጥፈስ ንዓና ሓላይ ኢልኩም ተሓስቦ ኔቨር ንሱ ሕልሙ ዝነበረ ዓባይ ሶማል ናይ ቀደም ናይ ኣሕመድ ግራኝ ሕልሚ ኢትዮጵያ ዝወደቐት ሃገር ምግባር ንሕና ከዓ ንብቲ ግዜ እቲ ናይ ስትራቴጂካዊ ታክቲካዊ ረብሓ ስለ ነበረ ተሓቢሩ ምናልባት ይኸውን ግን ጥቕሚ የብሉን ኣይምልከተና ናይ ሶማል ጉዳይ ናይ ሕልሚ ዓባይ ሶማል ጉዳይና ኣይኮነን ጉዳይና ህዝቢ ሶማል ዝመሰሎ ክምስረት ሶማሊላንድ ሃገር ኮይኖም ኣሎ ኣነ ሕጉስ እየ ኮንግራቹሌሽንስ ሶማሊላንድ I'm very happy I wish my country did what you did and what you are doing now right now guest كتوكاي لكن دخيمه دجي كعرف اخلني انا دخي ايدكني قبل كله اعرف كاسي صبو ساعه سلسن فرعنا لانه كتوكاي عرب اندخا عرب ايتونه يعني عرب እቲ ጋዜጠኛ ናይ ትግረ ኣሎ ምስእቶኻ እቲ ናይ ትግረ የኽቡረ እቲ ጋዜጠኛ ብዛዕባ ግዜ ዝሞተ ምእንቱ ኢለ ምስእቶኻ ግን ዓረብ ኣለካ ቀይሮ ተዓረብ ነቲ ጋዜጠኛ ንቋንቋ ትግረ ህያው ዝገበረ
قيرت الشمكان عرب لا يدق ايدوليني تقرا طبعا قيرو تحت قبر بعرب صحيح جيز تقرا جيز ندي قيرو عربي بلكا زي تقري بلكا تحت قبر عرب صحيح كذا قيرو عرب ابزي ايتوني عرب زلو يبزي ايتوني اتي غازيطنيا بطعمي كزاربو لي حتى معلتي كزاربو لنا بالكو غزي حليفنا بطعمي ريسبكت زغبوي نقانقوا تقري هياو زغبره قانقوا تقري تفتاو زغبره كله سغبتي على تموتو زسرحه كبر زغبوي كبر كمان نحنا غازين كان كنو زغبانا انسات عرب تقرا تانكا ايرو مسامندر I respect a lot for you مد كزاربنا بالكو حب غزي جيد بطعمي نحنا خما غازين كنخبرو هنا ودغ نسو اغازي سلازم مسامندر كبري تبوتانكا قيرو تعرب قيرو جز قبر شمكا ماني شمكا موسى مندر يلكا بجز صحفو عرب ناتاي بوليسي نعخايل ديكونكو جن بحفش عرب تخوين مئتي كام اي توني سطاب زغزاي ناتاي حقي عرب اي ناتاي عرب اي فلطكا نسا ادنا غير كان ناي موسى مندر غير كا مازانيكا كتوقع حسب موسى مندر منت موسى مندر كبل اي عرب اي توني بزغزاي عرب اي كون انت عرب اي كون زغزاي انت غزي ስለዚህ it is very simple انا موسى مندر كبل حقناتي ايتحزني لومي نموسى مندر تخبرات خوينكا يقيرو كتوكا عرب كين عيناتين زغزاخني عرب ايكونن عرب نعربي اخبرومي جين ناناتنا لنا زغزان اي غزي عرب زبالا زغزاخ الرأي ايدلوني ودعت كتوكا خيل صقم يبلي ودعت دم جز لا صحفك الله كتوكا ولا لاتين تصحفك كو صقم ايكورن لاتين جز تغيركا زبل اذا عرب تغيركم قايتوني ناي مسلم قال يكون انا ناي كساي كورن ولا شمكا ولا عبد القادر ديكون ناتاي صقم ايكون بس اي هايمانوت ايكونن عرب مصحفك طرحيش ناتاي عرب تسي ود أفغانستان تخون ودي يمن تخون ودي سعود تخون ودي جوردان تخون أنا انتهي فلتك ود عد يبقى على هذا مساكايو السلازي أنا مسلم كون عاي ولا انتهي هاي مرت نعاي ولا حدا نعاي موسى كون عبد القادر كون تصفى برهان كون ولا موسى كون نعاي كل حدا عرب تتصحفوا راح يشجرنا طيب بعرب تتصحفوا مئتي كام مئتي هاي صحفوني هاي توني هجيك السؤال نابنت جيز حفكايو عرب تدعو سكالو صقم يبلين تجيز لدوس داني سلازي السخاود افغانستان تكون هاي فلتكاني وتدناغرتلو ناي موسى مندر غيركا تعيات قبرتلو ود افغانستان كوينكا ودي تاجيكستان تخون اب ارترا دعبي خطخون ناي موسى مندر غيركا تدناغرنا سلازي قدفون موسى مندر كبرها ابو ود جيزي لس ابو جيزي يهمان ابو عنق تجري ابو جيزي نسو كبرخ نبينا كم جيزاويان كم كله زي احنا زارب الله انا دحرجي حبيبتي ሃይማኖት ታያለካ ሃይማኖት ታያለካ ምሳ ሃይማኖት ታያሎ ሳይ ሃይማኖት ተጸልለካ ታይ ጸላልካ ታያሎ ዓረብን ታያሎ ባሪያው ሪሆ ሃይማኖት ጸላለ ይብለል ታይ ሃይማኖት ከንታይ ሃይማኖትካ ሓደ ካፍር ኮ ተኾን ሳጅ ሓደ ካፍር ኮ ተኾን ሓደ ካፍር ተኾን ሓደ ገለመለ ታይ ፈልጠካ ሺዓት ኾን ወይ ገለኻ ታይ ሃይማኖት ታይ ፈልጥ ታይ ሃይማኖትካ ታይ ፈልጠካ ናኻ لاف موزيك شومنت بي ابيلو شومنت بير عربنا شومنت بيراتي ابيلو اتن شومنت ابيلو نا شومنت بير ابيدو انا حنت بير تفلط ابيرترا بير جيز يتفلط ابيرترا حنت بير على بير جيز قال بير يفلطني
مسلم براود دخاي كون كان يفلتني نعاها ملكت نعين تايت بلن لازم براود مسلم دخاي مسلم نانتاي نعاها ملكت مسلم براود دخاي كون كان نعاها ملكت نعاي ولا حنتي يكون براود دخاي نعاها مسلم براود دخاي نعاها ملكت صبو نعاها تودي نعاي ولا حنتي يكون سلازي تاي انا براود مسلم انتاي براود مسلم بتخيت كا تجرم تقول تقبر لا تقول الكل كم زنا سعود عرب انكا سلازي ايت بالابز انا جون براود مسلم يغرز بلوت يوم حسوتهم تفضلهم تم كند حسوتو كانكم زبلو اليوم انا خمزي براود قلت بلوت يوم حسوتو نسمع تاقياز قبر السم حسين قني اسمرادو زاولتا اسمرادو تقدم ويس حماسين تحب لا زي حسين اسمر عدي حماسين هاجري بزعما انت هزارب زلخ عدي تقدم هاجر اسمر اب حماسين دل عديه تودع زنا مقدم مدحر يكون اسلمنا دا يقدم كريستنا تتزارب تغير حجي تم كريستيان كريستنا قدم كلها تم مسلم قدم كلها ابن تراي ام مسلمنا بهايمرز مزاكا حدا اسلمنا دا يقدم كريستنا تبلو ايت كريستيان كريستنا قدم كلها الاسلامي كاسلمنا قدم كبلك ايه تلكام موسى اسلامي نيرو لك ابراهيم اسلامي نيرو لك زي نوح اسلامي نيرو لك ادم اسلامي نيرو لك يسوع كمان اسلامي نيرو لك كلهم نبيات اسلام نيرو له سلازي اسلمنا يقدم لك احد اسلامي موجود تايتو بخمي كتؤمنوا تغنى زيجي اب قرآننا دلو كلهم اسلامي مولك تايت بلو موسى اسلامي يولك ابراهيم داود اسلامي يولك بخمي خاطب بلو جزي انت كريستيان كاموچي خا كريستياني كريستنا عدم اندي يسوع كريستوس مصي مجمريا دحرق محمد دبحال كا مصي دي مصن بخا بخمك تعود تخل موسيقى انا ايغبرني بزح غزي موسيقى ايغبرنا خبرات حوات اي دونت نو كاب قدامات حزق ولا فيسبوك موسيقى بزح ايغبرني كوبي رايت يخبرنا ناي سبات كوبي رايت زبحال الله ناي زخونه سبب زمصينه موسيقى مسلي بلين كسمع سلازي انا كوبي رايت يخبرنا تيوم طببنيات سنه طببنيات يوتيوب على چانلات አለው يخبروا مي ابزخونه ناتي اسمعوني تدا موسيقى دسلكم موسيقى فوتو خبرات انا مسلي بلين ابزي ناي زخونه سب كفيته كسمع that is called copyright intellectual property نتوم سنه طبباوያን زخبري مالتي ስለዚህ ኮሞ ከማን ሰምዐ ኣብ ዝኾነ ገዛ ብዘይፍቃድና ደርፍታትናትና يسمعوا ገለዝ ብላ ቲክቶክ حقوم يم انت ده انا ابنت ناي ود غورت فتيخيا ابتي يوتيوب channel ناتو خيت كاسمعيا ناي ود تدخل فتيخ ابتي اناتو channel كيت كاسمعيا ناي باريا فتيخ ابتي اناتو channel كيت كاسمعيا that is respect ناي ود غورت ابتي اغزو خيت كاسمعيا انا دس مش بدنا حمز بلا كاتلو دس مش بدني جيب نعي دسيلاتني إلى بزجاز هذا سمع كوبي رايت يسرع له بتروحون تسعين شدوشن سبات يسمع له راس يسرع له سرع أخونا له مالدي كوم تخلى جمانه كلهم درفتي سلز واد عاد درفت فتي حتى مثل ذلك أنا أسمعني بحفشة كاب قدمي كاب فيسبوك هتحيز درفي أسمعني سل ديدا لأخوي يكون دس مش بلن جين دس انتيلني سرعي بالكاس خامس مزيكا
اوكي زي مسل كبرات فات يقن لي 3 ساعات ربع كوينو ابزي اخرنا عجبكم كنت تسفا يقبر نايلوم زنبر رستي تي مسوليني اب مسجدنا بكساين دلو يدبليو كالي بحفشا عجبكم كنت تسفا يقبر كله كمان يرو صبو نيرو سمع نيرو خبرات فات اسكي سمع نيرو صبو سمع نيرو سئل صبو الله استوديو خميلو تاب كو بزح يقبركم بزخونه دحاني عميلهم أزمرة كم 3 ساعات كم سبيتي تسطيحكا تعرف الكا بزنت قبيله دلي انا ور 10 ساعات كزربي غزي اي تايم لغتك صبو ثانك يو جاد از لاف ثانك يو زي مرحبا ثانك يو ود اسرائيل ثانك يو تجرا اغازن ديوم ولا ايكون زور تجرا اغازيان يوم ولا توم بلين اغازيان يوم ولا كناما توم عفار كلهم اغازيان يوم ابي ارترا دلو كله غزي ابي ارترا زدلو خاب ጫፍ ንጫፍ ግእዛዊ ابي ارترا بزيكا ግእዝ ካሊ የለን ፈልጦ አድልኩ ابي ارترا توم كناما ግእዝዮም توم بلين توم نهارا توم حدارب كلهم ግእዝዮም አይኮንኩን እንተይሎም ጉዳይና አይኮነን ابي ارترا ዝነብራ በሃገር حماسين ካብ ጫፍ ንጫፍ እቲዮም ዓፋር ዝዛረቦት ደንከል ደሉ ግእዝዮም قلي نحنا يكوننا انتيلوم اي ملكتناني اي كونان زبله اي غداينا يكونن نحنا جينا بإرترا هاجر جئزيا ابي ارترا زنبر از راشايدا تولد الخبي نبر راشايدا تولد الخبي نبر ابي نبر از راشايدا تولد الله رأي ود تويه ابي نبر ابي ارترا زنبر تخاينو جئزي بك بحق سرعتن جئزي زنبر ابي ارترا خاب ناي جئزاويان وصاي زنبر يلن ابزي اجازا حج كلاتكم 9 سنوات لهم ابزي اجازا كلاتكم 9 سنوات لهم جئزاويانهم تجرينياهم ابزي اجازا لهم كلاتكم ابزي اجازا لهم جئزيهم تجرينياهم تجرينيا انت ديكونكم انتي تقبر لهم ابزي انا تجرينيا يزارب دلو اسكبز تجرينيا زي كون اسكي كونكون بلني اسكبز تجرينيا يكونكون زبل اسكبز حفل حدا قبر لي انا تجرينيا يكونكون زبل حدا قبر لي تجرينيا زي كون سابزي حدا قبر لي اذا عرب تصحيف كذا هذا انا جيرا كان هذا عرب كها ساكوف عرب صحيف كذا عربي ها صاحب كذا ود افغانستان تكون ولا قال اين ايفلتني صاحب كذا مكون جيرك انا يكون حدا صحيف لي عرب صحيف ده هذا عرب ده بعرب تصحيف كذا عربي جن تجرنيا لميت كالها صبوي تجرنيا تسمع خمسلني تجرنيا يسمع دحقو سكا بيلاي انت تقبر الله ما نتجري زارب يلون اجي بزغزا انا بزغزا تجرنيا زارب الله انا بزغزا تجرنيا انت تقبر لهم اجي تجرنيا دي تفلطوا تجرنيا دي يسمعوا تجرنيا دي يكونكم انت تقبر لهم بزغزا مخ ليتي ساعه 4 انا تجرنيا زارب الله تسمعون مسهم دو سلازا كلها سبب زدلا تجرنيا كلها بزيادة لا تسع سب تجرنيا كلها تجرنيا يسمع كلها أبي أرتاح كلها 100 كم 100 تجرنيا أنا خنا زاربة أبي أرتاح بشاف نشاف كلها تجرنيا خم تزاربين أنا قبل كلها تجرنيا سمعت زاربة مهارية كاب شاف نشاف أب تيك توك كلها جي تجرنيا لميد الله بلين زاربو كبها جرا حس حلي منتل جيزيوم حلي منتل جيزيوم دك حلي منتل لعلوم تجرنيا زارب يلن تجرنيا ناتهم كان كتعن معتي دك حلي منتل ما يدك حلي منتل تجرنيا كاب دك على بلد لعلي بلص سلازي إذا بخمي عبلو زين شو من تبهر بلندلو أنا شو من تبهر أبرالو كابي يمتيوه
شمنت بيرت بدلا أبي مدي شمنت تبلون دلا أنا قريم لنا له سلازي بزخانة أنا تقرني أتفلت بتقرني زارب بتقرني خاد زرباي سلازي تقرني أنت ديكون كابز جزاي تمسا دي حرجك نقولكم أنا بتقرني أتزارب بتقرني أتحسب نتقرني أزك ألاس أبز جزاي تقرني أنت ديكون كا كيد هكا أنا حنت بزعبا كارلن توي كان يميل كاتنني جزيخ ما يتدفو بز جزاي كيت دخمو دحرجي أنا زولتي ود حماج إذا كاب هاجر حماسين زبيها راجاز كبرات حوات نخلات أرارع زبلا نخلات أرارع زبلا أبكات على رخبنا لوم يجين مدري بزخ أخلني سسناي تشا إذا أمود أتا إذا جبيمس يو تشاونا برك فليت كذا على كان زي ميامي جبيد أنت قانقا يبلون أبز خدو قانقا يبل أبز خدو قانقا يبل كان مصيو أب إفرا مصيو تجرينيا ناتا يبلك عرب كيدو عرب ناتا يبلك أمريكا خيدو أمريكا إنجليش ناتا يبلك جبي أبز خدو قانقو قانقا يبل زخدو ناتا يدبل كيف لو جبي زخون ناتا يزبلك جبي قانقا يبلو جلي يبلو عدي يبلو أبز خدو عدو زخون بعلم صحفموكو نحنا جبي بإرتراب أب كلنا نقصقص كل عدنا يلو جبي عدي بلو قانقا يبلو أبز خدو ناتا يزبل قحيلا يو سسعي جبي قانقو سسعي كالي يبلو جبي سسعي كبدهم راح يكونن قفح كل يقفح جبي كيف قالوا زي مثل كبرات وعد بروكليتي thank you